Bonjour, dans cette vidéo, on va voir la correction de l'examen national 2020. Alors, le premier exercice concerne les équations différentielles. C'est presque le même exercice proposé au national 2017. Alors, on a l'équation E, qui est y seconde moins 3 fois y prime plus 2 fois y égale exponentielle x. La première question, c'est résoudre l'équation différentielle homogène. هذه H. عندي une équation différentielle d'ordre 2, donc je lui associe une équation caractéristique, qui est r au carré moins 3r plus 2 égale à 0. Et je calcule le discriminant. Le discriminant delta ou b au carré moins 4 fois ac égale à 1. Et je calcule les racines, donc les racines هنا هما ناقص b ناقص جذر دلتا على 2a وناقص b زائد جذر دلتا على 2a. Donc هنا r1 عطاني هو 1 و r2 عطاني هو 2. Donc la solution homogène هي une constante fois exponentielle la première racine fois x plus une autre constante fois exponentielle la deuxième racine fois x. Donc أنا هنا كتبتها هي a fois exponentielle x plus b fois exponentielle 2x اللي قلبهم يعني اللي كتب a exponentielle 2x plus b exponentielle x حتى هو راه عنده صحيحة. Pour la deuxième question, je vais vérifier que g défini par g de x égale moins x exponentielle x est solution de E. Alors, شنو كتعني g solution de E؟ كتعني كتحقق هاد l'équation E. Ça veut dire باش نفيريفي أن g est solution de E خصني نبين أن g seconde ناقص 3 fois g prime زائد 2 fois g égale à exponentielle x. Donc هنا غندير لي كالكول ونحسب g seconde ناقص 3 fois g prime زائد 2 fois g. Alors, je vais calculer g prime. هنا عندي g de x هي moins x exponentielle x. alors la dérivée ديالها غنستعمل ديك العلاقه ديال u fois v. u fois v prime هي u prime fois v plus u fois v prime. donc g prime عطاتني هي moins exponentielle x moins x exponentielle x. pour g seconde غنحسب عاود la dérivée ديال g prime. La dérivée ديال exponentielle x راه هي نفسها exponentielle x و la dérivée ديال moins x exponentielle x راه هي هذه كلها. donc هي moins exponentielle x moins x exponentielle x. alors g seconde عطاتني هي moins 2 exponentielle x moins x exponentielle x وغادي نعوض في هاد العلاقة هذه g seconde ناقص 3 fois g prime زائد 2 fois g égale. donc هنا غادي نعوض عندي هنا moins 2x exponentielle x مع moins x exponentielle x هي moins 3x exponentielle x مع هاد 3x exponentielle x غتختزل غتبقى لي 3 exponentielle x moins 2 exponentielle x اللي هي exactement exponentielle x. donc لقيت أن g vérifie l'équation E. alors pour la solution générale هي la solution homogène plus la solution particulière. la solution homogène هي a fois exponentielle x plus b fois exponentielle 2x et la solution particulière هي g de x اللي هي moins x exponentielle x. Pour la quatrième question, je veux trouver une seule solution f qui vérifie des conditions initiales اللي هما f de 0 égale à 1 et f prime de 0 égale à 0. alors هنا لقيت que la solution générale ديال E كتكتب على هذا الشكل a exponentielle x plus b exponentielle 2x moins x exponentielle x. alors هنا عندي une infinité de solutions, c'est-à-dire les fonctions كاملين اللي هما solution de E كيتكتبوا على هذا الشكل هذا. alors puisque f est solution de E donc forcément حتى هي غتكتب على هذا الشكل. alors f de x غتكتب لي على شكل a exponentielle x plus b exponentielle 2x moins x exponentielle x. وعندي هاد لي دو كونديسيون على f de 0 égale 1 et f prime de 0 égale à 0. هنا باش نحسب f de 0 راه خص تكون عندي لا فونكسيون f. هنا لا فونكسيون f راها عندي il suffit نعوض لهنا الاكس بالزيرو et je fais les calculs. باش نحسب f prime de 0 خصني f prime de x. donc غنمشي نحسب f prime de x اللي هي a exponentielle x plus 2b exponentielle 2x moins exponentielle x moins x exponentielle x ونعوض. alors f de 0 غنجي لهاد العلاقه ونعوض فيها x بالزيرو غتعطيني هي a exponentielle 0 هي 1 plus b exponentielle 0 هي 1 moins 0 fois exponentielle 0 c'est 0. donc f de 0 هي a plus b و f de 0 راه عطاوها لي كتساوي 1. alors a plus b égale à 1. donc نمشي نعوض f prime de 0 يعني نمشي نعوض هذا الاكس هذا بالزيرو في لا دوزيام ريلاسيون. دونك f prime de 0 هي a exponentielle 0 هي 1 exponentielle 2 fois 0 هي exponentielle 0 هي 1 هذه exponentielle 0 c'est 1 وهذه c'est 0. دونك كتعطيني a plus 2b moins 1 و f prime de 0 عطاوها لي كتساوي 0. دونك le système d'équation غيولي لي هو a plus b égale 1
a plus 2b égale à 1. دونك نحل هذا لو سيستيم. نقدر باغ اكزومبل ناخذ لا بروميير ايكواسيون ونقص منها لا دوزيام ايكواسيون باش تمشي ليا ا وتبقى لي غير بي، غتعطيني موان بي ايغال 0. دونك بي ايغال 0 نعوض في وحده من هاد لي دوز ايكواسيون بي ب 0 غتبقى ليا ا ايغال ا 1 ونرجع ونعوض في هاد ليكواسيون. الوغ اف دو اكس ا لقيتها هي واحد دونك هي اكسبونونسيال اكس، بي لقيتها هي 0 دونك هذه غادي تمشي وتبقى لي موان اكس اكسبونونسيال اكس. الوغ اف دو اكس ايغال اكسبونونسيال اكس موان اكس اكسبونونسيال اكس. Alors je passe le deuxième exercice qu'on fait les séries numériques. Donc la première série, il y a la nature de la série de termes général n plus 1 sur 3 à la puissance n. On pourra utiliser le critère de D'Alembert. Alors je rappelle le critère de D'Alembert. هنا كنبغي نعرف لا ناتور ديال لا سيري دو تيرم جينيرال او ان، يعني كنبغي نعرفها واش ال كونفيرج ولا ال ديفيرج. شنو كنمشي ندير؟ كنمشي كنحسب لا ليميت في بلس لانفيني ديال او ان بلس 1 مقسومه على او ان. هذيك لا ليميت كتعطيني كتساوي واحد العدد. الا كان داك العدد صغر من واحد الوغ لا سيري اي كونفيرجونت، الا كان كبر من واحد لا سيري اي ديفيرجونت، والا كان كيساوي واحد je ne peux rien conclure en utilisant ce critère. Donc je dois utiliser un autre critère pour chercher la convergence de la série. Alors هنا je vais poser un هي n plus 1 sur 3 à la puissance n ونطبق هذا لو كريتير un plus 1 مقسوم على un ونمشي نعوض. هنايا ان بلس 1 ملي نبغي نحسبها فين ما شفت الان كنردها ان بلس 1، يعني هنا غتكون عندي ان بلس 1 بلس 1 اللي هي ان بلس 2 sur 3 à la puissance n plus 1 sur un اللي هي n plus 1 sur 3 à la puissance n égal البسط مضروب في المقلوب ديال المقام اللي هو n plus 2 sur 3 à la puissance n plus 1 fois 3 à la puissance n sur n plus 1. donc هي هاد 3 à la puissance n plus 1 كتبتها هي 3 à la puissance n fois 3 اختزلت ب 3 à la puissance n غتبقى ليا 1 sur 3 fois n plus 2 sur n plus 1. هنا بقى ليا نحسب غير لا ليميت في بلس لانفيني ديال او ان بلس 1 على او ان اللي هي لا ليميت في بلس لانفيني ديال 1 sur 3 fois n plus 2 على n plus 1. انا هنا كنعرف ان اي بولينوم لا ليميت ديالو في بلس لانفيني اولا في موان لانفيني هي لا ليميت ديال اكبر حد. الوغ هنا عندي بولينوم على بولينوم وكنحسب لا ليميت في بلس لانفيني غتكون هي لا ليميت ديال اكبر حد على اكبر حد. اكبر حد في البسط هو ان واكبر حد في المقام هو ان، دونك غتكون هي لا ليميت هاد 1 على 3 هي هذه خليتها هنا فوا ان على ان. ان على ان هي 1 غتبقى لي هي 1 على 3. 1 على 3 صغر من 1. الوغ دابري لو كريتير دو D'Alembert لا série de termes général un est convergente. Pour la deuxième série, je veux chercher la nature de la série de termes général 4n plus 5 sur 3n moins 1 le tout à la puissance n. Alors هنا je peux utiliser le critère de Cauchy. في le critère de Cauchy كنبغي نعرف واش la série de termes général un converge ولا diverge. alors شنو كنمشي ندير؟ كناخذ هذاك لو terme général un وكنحسب ليه لا ليميت ديال غاسين انيام ديالو. دونك لا ليميت ديال غاسين انيام دو un في بلس لانفيني غتعطيني واحد العدد a. لي ريزولطا ديال الكريتير دو كوشي بحالهم بحال الكريتير دو D'Alembert. إلا كان هذيك أصغر من 1 لا سيري اي كونفيرجونت، إلا كانت كبر من 1 لا سيري اي ديفيرجونت، وإلا كانت كتساوي 1 جو نو بو ريان كونكلور جو دوا شيرشي اون اوتر ميثود. هنا غنحسب غاسين انيام دو ان. غاسين انيام دو ان هي ان لو تو على بويسونس 1 سور ان. دونك إلا خديت هذه هي ان وطلعت لها لا بويسونس 1 سور ان غتعطيني في لا بويسونس ان مضروبه في 1 على ان. ان مع ان غتمشي غتبقى ليا غير 4 ان بلس 5 سور 3 ان موان 1 ونحسب ليها لا ليميت ديالها. الوغ هنا عندي بولينوم على بولينوم في بلس لانفيني لا ليميت ديالو كتكون هي لا ليميت ديال اكبر حد على اكبر حد. اكبر حد في البسط هو 4 ان، اكبر حد في المقام هو 3 ان. نختزل بالان غتعطيني هي 4 على 3. 4 على 3 كبر من 1. الوغ دابري لو كريتير دو كوشي لا série de termes général un est divergente. Et pour la dernière série, je veux chercher la nature de la série de termes général moins 1 à la puissance n sur racine de n plus 1 plus racine de n. Alors هنا ملي نشوف لو terme général فيه moins 1 à la puissance n مضروب في شي حاجة ديما نفكر في لو كريتير سبيسيال دي سيري الترني. لو كريتير عندي هو هذا un هي moins 1 à la puissance n fois vn. alors هنا كناخد غير هذيك لا سويت اللي مضروبه في moins 1 à la puissance n. هذيك لا سويت خصها تحقق دو كونديسيون.
هاد في ان هادي كيخصها تكون ديكرواسونت وكيخص تكون عندي لا ليميت ديال في ان في بلس لانفيني ايغال 0. باش كنفيريفي ان في ان اي ديكرواسونت كيخصني في ان بلس 1 تكون صغر من في ان اولا في ان بلس 1 ناقص في ان تكون صغر من 0. دونك الا لقيت هاد لي دو كونديسيون فيريفيي alors je peux dire que la série de termes général UN est convergente. Alors هادشي اللي غندير غنطبق هاد لو كريتير هذا على هاد لا سيري. هاد لو تيرم جينيرال UN moins 1 à la puissance n sur racine de n plus 1 plus racine de n غنكتبو على شكل moins 1 à la puissance n مضروب في 1 sur racine de n plus 1 plus racine de n et je pose هادشي اللي مضروب في moins 1 à la puissance n هو اللي غنحطو كيساوي في n. alors هاد في n هادي كيخصها تحقق دو كونديسيون. la première condition هي الليميت ديالها كتساوي 0. la première condition est vérifiée. pour la deuxième condition خصني نبين ان في ان بلس 1 اصغر من في ان. اسهل طريقه هي ندير التأطير. نحسب هنا في ان بلس 1 يعني هنا فين ما شفت الان نردها ان بلس 1 غتعطيني هي 1 sur racine de n plus 1 plus 1 اللي هي n plus 2 وهنا racine de n plus 1. alors ندير التأطير. je sais que n plus 2 est supérieur à n. ندخل عليهم لا racine. racine de n plus 2 supérieur la racine de n. هنا علاش منين دخلت الغاسين ما تبدلش ليا لوردر لحقاش لا فونكسيون racine est une fonction croissante. la fonction qui associe x à racine de x est croissante. هنا عندي الا كان a كبر من b ولا فونكسيون f croissante donc f de a غيبقى اكبر من f de b. alors après لقيت ان racine de n plus 2 supérieur la racine de n ونزيد على لي دو كوتي racine de n plus 1. دونك هنا نزيد racine de n plus 1 وهنا نزيد racine de n plus 1 غتعطيني racine de n plus 2 plus racine de n plus 1 est supérieur à racine de n plus racine de n plus 1 وندير المقلوب. alors المقلوب ديال هادي est inférieur للمقلوب د هادي. alors 1 sur racine de n plus 2 plus racine de n plus 1 راهو exactement vn plus 1 et 1 sur racine de n plus racine de n plus 1 راهو exactement vn. donc هنا بينت ان vn plus 1 inférieur à vn. alors la suite vn est décroissante. عندي les deux conditions vérifiées. alors d'après le critère spécial des séries alternées la série de termes général un اللي هي هذه كلها elle est convergente. Le troisième exercice concerne les intégrales généralisées. Alors, أول question, donnez la nature de l'intégrale entre 0 et 1 de 1 sur racine de x dx. Alors, l'intégrale entre 0 et 1 de 1 sur racine de x dx, نقدر نكتبو l'intégrale entre 0 et 1 de 1 sur x à la puissance 1 sur 2. هذه c'est une intégrale de Riemann. Alpha égale 1 sur 2 inférieur à 1, donc elle est convergente. هنا في les intégrales de Riemann عندي إلا كان l'intégrale entre 0 et 1 de 1 sur x à la puissance alpha إلا كانت هذيك الألفا صغر strictement من واحد l'intégrale est convergente. إلا كانت أكبر من أو يساوي واحد l'intégrale est divergente. La deuxième question, je vais montrer que 1 sur x plus racine de x elle est équivalente à 1 sur racine de x au voisinage de 0 et déduire la nature de l'intégrale i. alors هنا غنستعمل لا ديفينيسيون. كنعرف ان اف ايكيفالونت للجي في واحد البوين الا كانت لا ليميت ديال اف على الجي في هذاك لو بوين كتساوي واحد. دونك انا باش نبين ان واحد على اكس زائد غاسين دو اكس ايكيفالونت لواحد على غاسين دو اكس نمشي نحسب لا ليميت في الزيرو ديال هاد الاولى مقسومه على الثانيه خصني نلقاها كتساوي واحد. الوغ لا ليميت في الزيرو ديال واحد على اكس بلس غاسين دو اكس مقسومه على واحد سور غاسين دو اكس هي لا ليميت في الزيرو ديال البسط مضروب في المقلوب د المقام هي لا ليميت في الزيرو ديال غاسين دو اكس على اكس بلس غاسين دو اكس. هاد المقام غنعملو بغاسين دو اكس غيعطيني غاسين دو اكس فاكتور دو غاسين دو اكس بلس 1 ونختزل بغاسين دو اكس غتبقى لي هي لا ليميت ديال 1 سور غاسين دو اكس بلس 1 او فوازيناج دو 0. الوغ لا ليميت في الزيرو نجي هنا نعوض اكس بالزيرو غادي تعطيني هي واحد. دونك لقيت لا ليميت ديال وحده على وحده في الزيرو كتساوي واحد. الوغ هذه اللي في البسط اللي ايكيفالونت لهذه اللي في المقام. Pour déduire la nature de l'intégrale i انا عندي هاد l'équivalence وبينت في la question الاولى ان l'intégrale ديال هاد la fonction est convergente. alors d'après le critère d'équivalence l'intégrale حتى ديال هاد la fonction غادي تكون convergente. donc l'intégrale i est convergente لحقاش منين كتكون عندي f équivalente ل g l'intégrale de f et l'intégrale de g sont de même nature. هذا هو le critère d'équivalence. puisque لقيت ان l'intégrale ديال هادي est convergente donc forcément l'intégrale i حتى هي غادي تكون convergente.
Pour la troisième question, je vais montrer que i égale 2 fois l'intégrale entre 0 et 1 de 1 sur 1 plus t dt en utilisant un changement de variable. Alors, on a déjà attendu le changement de variable t égale racine de x. Le changement de variable, كنبدل ثلاثة د الحوايج. كنبدل البورن اللي لتحت، كنبدل البورن اللي الفوق، وكنبدل dx en fonction de dt. Alors, هنا نبدا بلي بورن. Lorsque x égale à 0, نشوف t شحال غتولي كتساوي. نعوض في هذه العلاقة x بالزيرو. t c'est 0. Lorsque x égale à 1, t شحال غتولي كتساوي. نعوض في هذه العلاقه x بالواحد. racine de 1 c'est 1, donc t égale à 1. ومن بعد كيخصني نبدل dx en fonction de dt. alors هنا كتكون عندي t هي اللي بدلاله x. انا كنردها x هي اللي بدلاله t. الا كانت t هي racine de x, alors x هي t au carré. المشتقه ديال x هي 1 par rapport à la variable x, la dérivée par rapport à x, donc كنزيد قدامها dx. La dérivée ديال t au carré c'est 2 fois t, وكنزيد قدامها dt, يعني درت la dérivée par rapport à t. لحقاش هنا عندي جوج نتاع لي فاريابل، عندي x وعندي t، دونك لقيت ان dx هي 2 fois t fois dt. دابا غيبقى لي غير التعويض. 0 هو 0، 1 هو 1، 1 sur x هي t au carré، racine de x هي t، dx هي 2 fois t fois dt. يعني اي حاجه كانت عندي بلا فاريابل x رديتها بلا فاريابل جديده اللي هي t. دابا بقى لي غير لي كالكول. المقام نعملو بالتي، وهاد لا كونستانت 2 نخرجها ونختزل بالتي. دونك ملي غنختزل بالتي غتبقى ليا 2 fois l'intégrale entre 0 et 1 de 1 sur t plus 1 dt. Pour déduire la valeur de i, انا هنا عندي que i هي 2 fois l'intégrale entre 0 et 1 de 1 sur t plus 1 dt. La fonction primitive ديال 1 sur t plus 1 هي ln de t plus 1. Normalement راه هي ln ديال valeur absolue de t plus 1. Mais هنا عندي t est compris entre 0 et 1. Puisque t est compris entre 0 et 1, alors t est positif. Donc t plus 1 حتى هي غادي تكون بوزيتيف. وهنايا هاد الانتغرال راه ما بقاش ليا انتغرال جينيراليزي ولا انتغرال سامبل، يعني نقدر نحسبو غير بالطريقه العاديه. علاش انتغرال سامبل؟ لحقاش لي بورن بجوج داخلين. الزيرو راه داخل، الا عوضت هنا لا فونكسيون بالزيرو غتعطيني عدد كي اكزيستون ار. 1 على 0 زائد 1 هو 1، دونك كاين في ار. 1 عاود الا عوضت به غتعطيني 1 على 1 زائد 1 هي 1 على 2. 1 على 2 راه كاين في ار. دونك لا فونكسيون الي ديفيني في الزيرو الي ديفيني في الان. دونك هذه سي اون انتغرال سامبل نحسبها غير بالطريقه العاديه. دونك هنا بقى لي التعويض هي 2 فوا ln 2. كنعوض بالبورن اللي الفوق وكندير ناقص وكنعوض بالبورن اللي لتحت. ln de 1 plus 1 هي 2، ln de 0 plus 1 هي ln de 1. ln de 1 c'est 0، دونك كتبقى لي هي 2 ln de 2. وإلا بغيت نزيد نحسبها نقدر نكتبها هي ln de 2 au carré اللي هي ln de 4. Alors on a le dernier exercice de la diagonalisation. نبداو بلا première question. ديما la première question هي calculer le polynôme caractéristique. Alors هنا عندي la matrice A هي هذه. Le polynôme caractéristique هو déterminant de A moins lambda fois l'identité. عندي A هي هذه، نحسب A ناقص lambda fois l'identité. A هي هاد la matrice ناقص lambda fois l'identité هي هاد la matrice. Alors ملي كنبغي نضرب une matrice فواحد لو كوفيسيون، هذاك لو كوفيسيون كنضربو في لي زيليمون كاملين ديال لا ماتريس. دونك هذه غتعطيني هي لامدا فوا 1 لامدا فوا 0 لامدا فوا 0. هاد لامدا غنضربها في لي زيليمون كاملين د هاد لا ماتريس، غتعطيني هي لامدا في الدياغونال خارج لا دياغونال دي 0. ونحسب لا ديفيرونس entre deux matrices. غتعطيني هي 2 moins lambda 1 1 moins 3 moins 2 moins lambda moins 1 3 3 2 moins lambda. اولا نقدر نكتبها ديريكتومون a moins lambda fois i هي لا ماتريس a نفسها، وكنجي غير الدياغونال ديالها وكنقص منها لامدا، كتبقى لي لا ميم ماتريس غير الدياغونال كنقص منهم لامدا. من بعد غنمشي نحسب الديتيرمينون دو ا موان لامدا فوا ليدونتيتي اللي هو البولينوم كاركتيرستيك. الوغ هاد الديتيرمينون حسبته هنا بلا ميثود دو ساروس. كنحط هنا لا ماتريس وهنا كنعاود لي دو بروميير كولون. الكولون الاولى هذه حطيتها هنا والكولون الثانيه حطيتها هنا. من بعد جو تراس لي 3 دياغونال في هذا السونس وكنحط قدامهم سيني بلس، اي جو تراس لي 3 دياغونال في لوتر سونس وكنحط قدامهم سيني موان، اي جو كالكول. دونك الديتيرمينون غيكون هو 2 موان لامدا فوا موان 2 موان لامدا فوا 2 موان لامدا زائد 1 في ناقص 1 في 3 زائد 1 في ناقص 3 في 3. الوغ ساليت من هاد لي 3 دياغونال ندوز لهاد لي 3 دياغونال. هنا عندي 1 في ناقص 3 في 2 ناقص لامدا وكنضربهم في هاد الناقص اللي عندي هنا في ناقص 1. عاود ناقص 2 موان لامدا فوا موان 1 فوا 3 ناقص 1 فوا موان 2 موان لامدا فوا 3. هي هذه اللي كتبت هنا.
من بعد غنبدا نسامبليفي. هنا عندي 2 موان لاندا فوا 2 موان لاندا هي 2 موان لاندا او كاري فوا موان 2 موان لاندا موان 3 خليتها كما هي موان 9 خليتها كما هي موان مع الموان هي بلس 3 فوا 2 موان لاندا وهنا عاود الموان مع الموان هي بلس 3 فوا 2 بلس لاندا. ابخي هاد موان 2 موان لاندا غنعمل بديك الناقص نخرجها غتعطيني موان وهنا غتولي 2 بلس لاندا فوا 2 موان لاندا او كاري وهاد الشيء كامل اللي بقى غنشرو. الوغ هنا عندي ناقص 12 زائد 12 غتختزل غتبقى ليا 6 زائد 3 لاندا ناقص 6 لاندا 3 لاندا ناقص 6 لاندا هي ناقص 3 لاندا. من بعد نعمل غير هاد جوج بثلاثة غيعطيوني 3 فاكتور دو 2 موان لاندا. الوغ هنا عندي واحد لو كوفيسيون اللي هو كومون اللي هو هاد 2 موان لاندا نعمل بها 2 موان لاندا. من غنعمل بها هاد الطرف هذا غيبقى لي فيه موان 2 موان لاندا فوا 2 بلس لاندا وهنا غيبقى لي بلس 3 دونك 2 موان لاندا غنخليها كما هي 2 موان لاندا فوا 2 بلس لاندا متطابقة هامة هي ا او كاري موان ب او كاري اللي هي 2 او كاري موان لاندا او كاري اللي هي 4 موان لاندا او كاري بلس 3 وننشر هاد الناقص غتعطيني ناقص 4 زائد لاندا او كاري زائد 3 اللي هي لاندا او كاري موان 1 ولاندا او كاري موان 1 راه هي لاندا موان 1 فوا لاندا بلس 1 دونك ها هو خرج لي بولينوم كاركتيرستيك معمل. سينون الا ما بانش ليا التعميل من الاول انا عطاوني نبين ان لو بولينوم كاركتيرستيك كيساوي موان 2 موان لاندا فوا 1 موان لاندا فوا لاندا بلس 1. سوبوزون انا هنا حسبت الديتيرمينون دو 1 موان لاندا فوا ليدونتيتي خرج لي هو هذا البولينوم ما عرفتش نعملو. شنو غادي ندير غنشرو كله دونك غنشرو غيعطيني هو موان لاندا على بويسونس 3 بلس 2 لاندا او كاري بلس لاندا موان 2. ابخي غنمشي للبولينوم اللي هما عطاو ليا نبينو انه هو هذا لو بولينوم كاركتيرستيك ونشرو حتى هو. دونك هنا نشرت هذاك بي دو لاندا اللي عطاوه ليا ولقيته هو اكزاكتومون ديتيرمينون دو 1 موان لاندا فوا ليدونتيتي. دونك بي دو لاندا اللي هو هذا هو اكزاكتومون موان 2 موان لاندا فوا 1 موان لاندا فوا لاندا بلس 1. Après, je veux déterminer les valeurs propres. Les valeurs propres, on met les points qui sont le polynôme caractéristique. Alors, je vais écrire P de lambda égale 0. Ça veut dire 2 moins lambda fois 1 moins lambda fois 1 plus lambda égale 0. Donc, soit 1 moins lambda égale 0 ou 2 moins lambda égale 0 ou lambda plus 1 égale à 0. Donc, soit lambda égale 1 ou lambda égale 2 ou lambda égale à moins 1. Alors, هنا غنستفهم من الصغير للكبير. غنحط lambda 1 هي moins 1, lambda 2 هي 1 et lambda 3 هي 2. Après, on déduire que A est diagonalisable. A admet 3 valeurs propres distinctes dont R à la puissance 3, donc la matrice A est diagonalisable. من بعد عطاوني لي فيكتور U1 U2 U3 وطلبوا مني نبين انهم دي فيكتور بروبر. الوغ هنايا بور فيريفيي كو U1 U2 U3 سون دي فيكتور بروبر يسوفي نستعمل هاد العلاقه ديال لا فيريفيكاسيون. الا حسبت A فوا U1 ولقيتها كتساوي لامدا 1 فوا U1 دونك U1 est فيكتور بروبر اسوسيي لامدا 1. دو ميم الا حسبت A فوا U2 ولقيتها هي لامدا 2 فوا U2 الوغ U2 est فيكتور بروبر اسوسيي لامدا 2. وإلا حسبت A فوا U3 ولقيتها كتساوي لامدا 3 فوا U3 الوغ U3 est vecteur propre associé lambda 3. Donc هادشي اللي غندير لي كالكول. هنا هذه هي لا ماتريس A. هذا هو لو فيكتور U1. حسبت A فوا U1. منين حسبت A فوا U1 عطاتني هي 0 موان 1. نعمل بناقص واحد غتعطيني هي موان 1 فوا 0 1 موان 1. هذا هو اكزاكتومون U1 وهاد الموان 1 راه هي لامدا 1. دونك بينت ان A فوا U1 كتساوي لامدا 1 فوا U1. دونك U1 est le vecteur propre associé à la valeur propre lambda 1. بنفس الطريقه غنبين ان U2 vecteur propre associé lambda 2 et U3 vecteur propre associé lambda 3. من بعد طلبوا مني نبين ان هاد بي بريم اللي مكونه من U1 U2 U3 est une base. alors نورمالمون باش كنبين ان اون فامي est une base خصني نبين انها جينيراتريس وانها ليبر. مي منين كتكون عندي هاد لا كونديسيون ديال الكاردينال د بي هو لا ديمونسيون ديال ليسباس فين انا خدامه عوض ما كنبين انها جينيراتريس اي ليبر il suffit نبين غير وحده فيهم بور دير كالي اون باز. دونك هنا باش كنعرف الكاردينال هو شحال من اليمون مكونه منه لا باز. لهنا عندي لا باز بي بريم مكونه من U1 ها هو الاول U2 هو الثاني U3 هو الثالث. دونك هنايا لا باز مكونه من 3 تاع لي فيكتور. الديمونسيون ديال R على بويسونس 3 لحقاش انا هنايا عندي ليسباس فين كنخدم هو R على بويسونس 3 الوغ الديمونسيون ديال R3 هي 3. دونك هنا الكاردينال ديال بي بريم اللي هو 3 هو اكزاكتومون الديمونسيون ديال R3 اللي هي 3. الوغ بور مونطري كو بي بريم اي باز il suffit de montrer que B est libre. عاود باش نبين ان بي بريم اي ليبر il suffit نحسب غير الديتيرمينون ونبين انه يخالف الصفر. دونك كنجي نحط هنا الديتيرمينون
وهنايا هذا هو لو فيكتور U1 حطيته في الكولون الاولى، U2 حطيته في الكولون الثانيه، U3 حطيته في الكولون الثالثه. درت الكالكول اون اوتيليزون لا ميثود دو ساروس، لقيت ان الديتيرمينون كيساوي واحد كي ديفيرون دو زيرو، دونك بي بريم اي ليبر الوغ بي بريم اي باز. من بعد عطاوني نجوستيفي كو لا ماتريس دو باساج هي هذه، انا عندي لا ماتريس دو باساج وطلبوا مني نجوستيفي انها هي هذه. نورمالمون لا ماتريس دو باساج لي كولون ديالها هما اكزاكتومون لي فيكتور بروبر. الوغ هنا في لا جوستيفيكاسيون نقدر نستعمل لا ميثود دو ديفينيسيون. لا ماتريس دو باساج من اون باز ل اون اوتر باز كناخذ لي فيكتور ديال لا باز الثانيه وكان اكسبريميهم في لا باز الاولى. الوغ هنا بغيت لا ماتريس دو باساج من بي ل بي بريم، غناخذ لي فيكتور د لا باز الثانيه اللي هما U1 U2 U3 ونكسبريميهم في لاباج الاولى. شنو هي نكسبريميهم في لاباج الاولى؟ يعني نكتبهم على شكل كومبينيزون لينيير ديال لي فيكتور د لا بروميير باز. الوغ نبدا بلو فيكتور الاول U1 هو 0 1 موان 1، دونك الا بغيت نكسبريميه في لاباز كانونيك تيكون هو الاول في U1 زائد الثاني في U2 زائد الثالث في U3. وهاد لي كوفيسيون غنحطهم في لا بروميير كولون، 0 1 موان 1 غنحطهم في لا بروميير كولون. عاود U2 هو موان 1 0 نكسبريميه في لا باز الاولى اللي هي لا باز كانونيك، هي الاول فوا U1 زائد الثاني فوا U2 زائد الثالث فوا U3. عاود هاد لي كوفيسيون كنحطهم في لا دوزيام كولون. بور U3 هو 1 موان 1 دونك هو 1 فوا U1 زائد ناقص 1 فوا U2 زائد 1 فوا U3. عاود هاد لي كوفيسيون كنحطهم في لا 3 كولون. اي دونك لا ماتريس دو باساج هي اكزاكتومون هذيك لا ماتريس اللي عطاوني. من بعد طلبوا مني نحسب P fois Q et déduire que P est inversible et donner son inverse. Alors on a par définition, il a حسبت A fois B ولقيتها هي l'identité ou B fois A égale l'identité, alors A est inversible et son inverse A moins 1 هو B. Alors هنا غنحسب P fois Q بلا méthode البرودوي غنلقاها كتساوي l'identité et je dois vérifier Q fois P حتى هي نلقاها كتساوي l'identité. Alors il est quand P fois Q égale l'identité et Q fois P égale l'identité, alors P est inversible, son inverse P moins 1 est exactement la matrice Q. La question suivante, vérifier que D est exactement la matrice de l'application F dans la base B'. Alors on a la matrice A, il y a la matrice de l'application F dans la base B. La matrice A est diagonalisable. Donc il existe une base B', de telle façon il accepte l'application F, la base B', il y a une matrice qui est diagonale. Alors on a la matrice A, il y a la matrice de l'application F dans la base B, elle est diagonalisable. Les valeurs propres sont moins 1, 1, 2. Donc la matrice D qui est définie par, quand on les valeurs propres, moins 1, 1, 2, ou la diagonale des 0, il y a exactement la matrice de l'application F dans la base B'. من بعد طلبوا مني نبين ان A à la puissance n هي P fois D à la puissance n fois P moins 1. هنا غير par définition de la puissance كنعرف ان A هي P fois D fois P moins 1 هذا résultat de la diagonalisation وكنعرف par définition que A à la puissance n هي A fois A fois A fois A n fois. alors هذيك ال A غنبقى نعوضها ب P fois D fois P moins 1 دونك غتعطيني P fois D fois P moins 1 n fois. هاد P اللي هنا و P moins 1 اللي هنا غنخليهم. alors هنا عندي P moins 1 fois P هي ليدونتيتي غتمشي، عاود بي موان 1 فوا بي هي ليدونتيتي غتمشي، بي موان 1 فوا هاد بي اللي موراها سي ليدونتيتي غتمشي، هاد بي مع بي موان 1 اللي قبل منها سي ليدونتيتي حتى هي غادي تمشي. دونك غتبقى لي هاد بي هادي وغتبقى لي هاد بي موان 1 ووسط منهم غتبقى لي دي فوا دي فوا دي فوا دي ان فوا. دونك هذيك دي فوا دي فوا دي فوا دي ان فوا هي اكزاكتومون دي على بويسونس ان. من بعد طلبوا مني اون ديدوير ا على بويسونس ان اون فونكسيون دو ان. اول حاجه غنمشي نحسب دي على بويسونس ان، كنجي غير لي زيليمون دياغونو ديال دي وكنطلع لهم لا بويسونس. هنا موان 1 لو تو على بويسونس ان، هنا ضروري نستعمل لي بارونتيز، سي موان 1 لو تو على بويسونس ان، 1 على بويسونس ان سي 1 اي 2 على بويسونس ان وندير لي كالكول. دونك بي هي هادي، دي على بويسونس ان هي هادي، بي موان 1 اللي هي كيو هي هادي. الوغ هنا حسبت P fois D à la puissance n عطاتني هاد لا ماتريس، من بعد غنضربها في P moins 1 عطاتني هاد لا ماتريس، هذه هي exactement A à la puissance n.